أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان في يوسف وإخوته آيات للسائلين إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين اقتلوا يوسف أو اطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين. قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين. قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون أرسله معنا غدا يرتع ويلعب وإنا له لحافظون. قال إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون. قالوا لئن أكله الذئب ونحن عصبة إنا إذا لخاسرون. माशाअल्लाह आपके सामने सूरत यूसुफ की आयत नंबर 7 से लेकर 14 तक तिलावत की गई है। आपके सामने सूरत यूसुफ की आयत नंबर 7 से लेकर 14 तक तिलावत की गई है। लक़द कान फ़ी यूसुफ व इख़्वतिही आयातुल लिस्साइलीन। अक्सर लोग ऐसे लफ्ज़ को ऐसे पढ़ते हैं कि लक़द काना, दाल के बजाय ता पढ़ लेते हैं, लक़द काना पढ़ते हैं, लक़द काना, क्योंकि दाल पे एक सिफत है, दाल में सिफत कलकला। अगर एक बंदा कलकला को अदा नहीं करता तो दाल अदा नहीं होती, क्योंकि सिफत लाजमा का अदा न होना, जब सिफत लाजमा अदा नहीं होती तो हर्फ नहीं रहता, बदल जाता है या नाक़िस अदा होता है। तो इसको पढ़ना है लक़द, क़द
لقد كان في يوسف وإخوته آيات للسائلين إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين اقتلوا يوسف أو اطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون أرسله معنا غدا يرتع ويلعب وإنا له لحافظون قال إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون قالوا لئن أكله الذئب ونحن عصبة إنا إذا لخاسرون